Good Choice Studio and Islamic Network. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاذكروني أذكركم واسكنوا لي ولا تكفرون قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله يا حسين ابن علي تيرا زمانا يا دهي يا حسين ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر تیبہ تیرا کربل میں جانا یاد ہے چھوڑ کریں تیبہ تیرا کربل میں جانا یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے حضرت اسگر کا وہ تیر کھانا گود میں حضرت
اصغر کا وہ تیر کھانا گود میں فرات پہ عباس کے بازو کٹانا یاد ہے فرات پر عباس کے بازو کٹانا یاد ہے سارے ونو جا یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد اور سنیو پیغام تیروں کی برسات میں سیدی نے چھوڑی نماز تیروں کی برسات میں سیدی نے چھوڑی نماز زیر خنجر آپ کا پڑھنا دو گانا یاد ہے زیر خنجر آپ کا پڑھنا دو گانا یاد ہے گونج پہ جا یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے نسبت تیری قرآن سے ہے نعت کے قرآن تو نسبت تیری قرآن سے ہے نعت کے قرآن تو لوگ نیزے پہ تیرا قرآن سنانا یاد ہے یا حسین ابن علی تیرا اللہ تعالیٰ دی حمد و ثنا درود نبی اکرم شفیع معظم جانے کائنات بلکہ جانے جہانے کائنات حبیب کبریا شاہ فیروز جزا جلوہ صبح ازل نور ذات لم یزل جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آدی کریم بارگاہ ناز اچھا دیا درود و سلام پیش کرنے تو بعد عزیزان محترم السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ محفل پاک بیاد امام علی مقام عبد روح فقا انعقاد پذیر خالق کائنات انجمن فقیرانہ مصطفیٰ انہوں برکتاں رحمتاں عطا فرمائے بھائی نکی بے محفل اور بھائی ساتت بھائی اللہ تساکی صاحب نکی بے ملت شنشن کابت اور مختار بھائی طارق صاحب کی وساطت دے نال حاضری دا شرف حاصل ہو رہے ہیں مختصر حاضری خالق کائنات حق بات کہن دی توفیق نصیب فرمائے میرے کریم دے بچیاں دی یاد وچ محفل پاک میرے استاد گرامی فرماندے نے کہ میری چڑھ دی جوانی ہوئے تے میں محفل تے چلا تے کہندے نے ادو میں کو بس کو سواری پہ اڈیکدا ہواں تے ایک بابا مینوں ملیا تے انہیں آکھیا حافظ صاحب لگتا کسی محفل تے چلے ہو یہ جی محفل تے چلے ہیں
تو بابا کہنے لگا فجی تانو میں کوئی طریقہ کوئی کلیہ کوئی قائدہ نہ دساں کہ جس گھر جاؤ بغیر منگے ہی کھانا پانی خدمت نصیب ہو جائے بغیر منگے ہی. تو میں کہا بابا جی بہت بڑی بات ہے اگر ایسا کوئی کلیہ مل جائے. تو نے کہا آفت صاحب جس گھر جاؤ نا وہ بچیاں نو پیار کرے آئے آئے جی دے کر جاؤ وہ بچیاں نو پیار کرے آجے بچے نظر آن انہوں نے زلفاں چت پھیرے آجے کچھ جیبوں کڈ کے دس دے دے آجے تے گھر والا جڑا نا تواڈی بڑی حیا کرے گا بڑا پیار کرے گا کہ ایڈا لج پا لے میرے بچیاں تے آنسو. ہاں تواڈی کیا بات ہے. اتھے خضر اسلام چشتی صاحب پڑھنا سی تے سمجھو میں ان جایا وا جویں سواری خراب ہو جائے تے اگلی چ نہیں بائی گا وہ تو اگلی چ بہ جا تو پہنچ جائیں انج میری حاضری ہے. اج میں اس علاقے دو تین بار بائیران دی ساتھ نال پڑھیا ہے. اس کہ حافظ جی تسی کسے دے گھر جاؤ نا تے او دے بچیاں نو پیار کرو تے گھر والا محبت کرے گا بن منگے خدمت کر دے جائے گا. تے میں کہ بابا جی گل کھلی کرو گل مکدی مکاؤ دسنا کی چاہندے ہو. اس کہ حافظ جی اگر دنیا تے کوئی کسے دے بچیاں نو پیار کرے تے بن منگیا ملدا ہے جڑا مصطفیٰ دے بچیاں نو پیار کرے جڑا کملی والے دے بچیاں نو پیار کرے انہوں تے منگن دی لوڑ پیندی کوئی نہیں. حضرات خالق کائنات نے ارشاد فرمایا فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون. رب فرماندا بندے تو مینوں یاد کر تے میں تینوں یاد کراں جے تہاڈا ذوق سلامت ہو خیر ہو. بندے تو مینوں یاد کر تے میں تینوں یاد کراں. ایمانداری نال دس اج بڑیاں بڑیاں وفاواں کیتیاں جاندیاں نے. میاں صاحب اکن سہ سہ جوڑ سنگت دے ڈٹھے اوڑک ویتھاں پئیاں جنہاں باجوں پل نساں رہندے شکلاں یاد نہ رہی جائے. ساری زندگی بندے وفاداریاں کردے نے خون تک بہا دیندے نے لیکن کوئی یاد نہیں کردا. حضرات رب فرماندا بندے جے تو مینوں یاد کرے نا اج کسے نوں کوئی چودھری یاد کرے تے کہندا بھائی مینوں چودھری یاد کیتا ہے. کسے نوں پیر یاد کرے تے مرید فخر دے نال آندا مینوں میرے پیراں یاد کیتا ہے. اگر کوئی استاد کسی نو یاد کرے شاگرد نہ میرے استاداں مینوں یاد کیتا ہے. ایمانداری نال دس جنوں عرشاں والا یاد کرے جنوں بنان والا یاد کرے او دا بخت کیسا ہے. فرمایا بندے تو مینوں یاد کر تے میں تینوں یاد کراں. توجہ ہے جی میں چند گلاں کرنیاں نے تہاڈا ذوق سلامت رہے. بندے تو مینوں یاد کر تے میں تینوں یاد کراں. واشکرو لی میرا شکریہ ادا کر بلا تک فرون تے نہ شکری نہ کری. حضرات غور کرنا ارشاد فرمایا بندے تو مینو یاد کر. حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ آپ اپنے مریدانو فرما دینے میرے مریدو جدو مینو میرا رب یاد کردہ تے فرید نو پتا لگ جانا ہے. جدو مینو میرا رب یاد کردہ ہے تے فرید نو پتا چل جانا ہے. الگلانی سونڈ کمال ہے یار خیر ہوئے برکتہ نصیب ہوئے. میرا رب جدو مینو یاد کرتا ہے تے فرید نو پتا چل جاندا ہے. تے مریداں کے بابا جی ایڈا وڈا دعویٰ ایڈی وڈی گل تے دلیل کی ہے تانوں کیویں پتا چلدا ہے کہ میرا رب مینو یاد کر رہا ہے. تے بابا جی آس کے آندے جدو میں یاد کرنا جدو میں یاد کرنا میرا رب مینو یاد کرتا ہے. حضرات پھر سوال پیدا ہویا مولا تو بندے نو کیویں یاد کرتا ہے تو بندے نو کنا کو یاد کرتا ہے. ایک بندہ اودی عمر 35 سال ہے وہ 35 سال تینو یاد کرتا ہے. وقت اجل آ جاتا ہے دنیا تو ٹر جاتا ہے آیا تو 35 سال یاد کرے گا. نہیں نہیں سمجھ ہی نہیں آئی یار. مولا ایک بندے دی عمر 50 سال ہے وہ 50 سال تیرا نام لیندا ہے تے جدوں فوت ہو جاتا ہے تو 50 سال یاد کرے گا. یا اللہ ایک بندے دی عمر 70 سال ہے وہ 70 سال تینو یاد کرتا ہے تے تو انو 70 سال یاد کرے گا. تے ہن تے 50 تو تے کوئی ورلا ورلا جاوے نا تے مولا تو کتنی کتنی دیر تک یاد کرے. تواڈے سینے ٹھنڈ پے جائے گی لطف آئے گا جو بلا سن کے آواز قدرت آئی بندے گل مکدی مخانا. جتنی دیر تک تو ہے تو یاد کر لے جتنی دیر تک میں ہاں گل مکدی مخانا. جنی دیر تک تو ہے تو یاد کر تے جنی دیر تک میں یاد کراں تے پھر پتہ چلیا کریا کریا بستی بستی گلی گلی کوچا کوچا حسین دا ذکر سونے حسین کتنا یاد کیتا ہے. اے میرے سونے حسین نے اپنے رب نو یاد کتنا کیتا ہے. او یار کتنی عظمت اس حسین دی کہ میرا کریم نبی سجدے چ ہووے. نہیں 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 یار کو سمجھ نہیں مینوں آ رہی.
ਵੀਰੇ ਪੈਸਿਆਂ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ, ਗੱਲ ਕੁਝ ਹੋਰ ਵੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਇਹ ਤੇ ਲੰਗਰ ਪਾਕਾਂ ਦਾ ਤੁਸੀਂ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਬੋਲੋ ਨਾ ਜ਼ਰਾ। ਮੇਰਾ ਰਸੂਲ ਸਜਦੇ ਹੋਵੇ ਤੇ ਹੁਸੈਨ ਸਹਾਬਾ ਦੀਆਂ ਸਫ਼ਾਂ ਚੀਰ ਦਾ ਬਾਈ ਤਾਰਿਕ ਸਾਹਿਬ ਨਬੀ ਦੇ ਕੰਧਿਆਂ ਤੇ ਸਵਾਰ ਹੋ ਜਾਏ। ਇੱਥੇ ਇੱਕ ਜੁਮਲਾ ਅਰਦ ਕਰ ਲੰਗਾ ਜਿਹਨੂੰ ਲੁਤਫ ਆ ਜਾਏ। ਹਜ਼ਰਾਤ, ਸਹਾਬਾ ਦੀਆਂ ਸਫ਼ਾਂ ਚ ਹੁਸੈਨ ਲੰਘ ਕੇ ਜਾਵੇ ਤੇ ਨਮਾਜ਼ ਕਿਸੇ ਦੀ ਨਹੀਂ ਟੁੱਟਦੀ। ਹਾਏ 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 ਹਾਏ, ਤੋਤਰਾ ਲੰਘ ਕੇ ਜਾਵੇ ਤੇ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਟੁੱਟਦੀ, ਤੇ ਜੇ ਨਾਨੇ ਦਾ ਖਿਆਲ ਆ ਜਾਏ ਤੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਖਿਆਲ ਆ ਜਾਏ। ਲਜਪਾਲ ਹੁਸੈਨ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਕੰਧਿਆਂ ਤੇ ਆਏ ਨੇ। ਹੁਸੈਨ ਨੇ ਕੀਤਾ, ਲਜਪਾਲ ਨਬੀ ਦੇ ਕੰਧਿਆਂ ਤੇ ਆ ਗਏ। ਹਜ਼ਰਾਤ ਗੌਰ ਫਰਮਾਣਾ, ਅੱਜ ਲਜਪਾਲ ਨਬੀ ਤਿੰਨ ਪੰਜ ਸੱਤ ਤਸਬੀਆਂ ਤੋਂ ਬਾਅਦ ਨਹੀਂ, ਤੇਰੇ ਮੇਰੇ ਸਰਕਾਰ ਨੇ ਸਜਦਾ ਲੰਬਾ ਕੀਤਾ। ਜਬਰੀਲ ਆਇਆ, ਕਮਲੀ ਵਾਲਿਆ, ਅੱਲਾ ਫਰਮਾ ਰਿਹਾ ਏ ਅੱਜ ਉਨੀ ਦੇਰ ਤੱਕ ਉੱਠਣਾ ਨਹੀਂ ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਹੁਸੈਨ ਨਾ ਉੱਠੇ, ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਹੁਸੈਨ ਨਾ ਉੱਠੇ। ਕਮਲੀ ਵਾਲਿਆ, ਸਜਦਾ ਲੰਬਾ ਕਰ ਦੇਣਾ ਏ। ਇਹ ਜਬਰੀਲ ਰੱਬ ਨੂੰ ਪੁੱਛ ਵਜਾ ਜਬਰੀਲ ਨੇ ਅਰਦ ਕੀਤੀ, ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਅੱਲਾ ਫਰਮਾ ਰਿਹਾ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਸਜਦਾ ਲੰਬਾ ਕਰ ਦੇ, ਕਿਉਂਕਿ ਸਜਦਾ ਵੀ ਮੇਰਾ ਏ ਹੁਸੈਨ ਵੀ ਦਰਵਾਜ਼ਾ ਏ ਰਸੂਲ ਪੇ ਸ਼ਰੀਅਤ ਖੜੀ ਰਹੀ, ਦਰਵਾਜ਼ਾ ਏ ਰਸੂਲ ਪੇ ਸ਼ਰੀਅਤ ਖੜੀ ਰਹੀ, ਦਰਵਾਜ਼ਾ ਏ ਬਤੂਲ ਪੇ ਰਸਾਲਤ ਖੜੀ ਰਹੀ। ਸਜਦੇ ਮੇਂ ਥੇ ਰਸੂਲ ਕਾ ਤੋਬ ਜਬ ਤਲਕੀ, ਬੈਠੇ ਰਹੇ ਹੁਸੈਨ ਇਬਾਦਤ ਖੜੀ ਰਹੀ। ਤੇਰੇ ਮੇਰੇ ਲਜਪਾਲ ਹੁਸੈਨ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਕੰਧਿਆਂ ਤੇ ਆ ਗਏ। ਲਜਪਾਲ ਨਬੀ ਨੇ ਸਜਦਾ ਲੰਬਾ ਕੀਤਾ, ਜਦੋਂ ਹੁਸੈਨ ਨਾਨੇ ਦੇ ਕੰਧਿਆਂ ਤੇ ਆ ਗਏ। ਵਾਦੀਏ ਛੰਗ ਦਾ ਪੀਰ ਹਜ਼ਰਤ ਸੁਲਤਾਨ ਉਲਾਰੇ ਫੀਰ, ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਲਾਹੌਰ ਦੀ ਸਰਜ਼ਮੀਨ ਤੋਂ ਉਠਾਵਾਂ ਪਿਆਰ ਪ੍ਰੀਤ ਨਾਲ। ਉਸ ਸੂਫੀ ਦੇ ਇਲਾਕੇ 'ਚ ਜਾ ਕੇ ਮਹਜੂਦ ਹੋਈਏ ਤੇਰੀ ਮੇਰੀ ਸਰਕਾਰ। ਪੀਰ ਸੁਲਤਾਨ ਉਲਾਰੇ ਫੀਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਨਬੀ ਅਰਸ਼ ਤੇ ਜਾਵੇ ਮੇਰਾਜ ਹੁੰਦੀ ਏ, ਹੁਸੈਨ ਨਾਨੇ ਦੇ ਕੰਧਿਆਂ ਤੇ ਆ ਜਾਵੇ ਤੇ ਮੇਰਾਜ ਹੋ ਜਾਏ। ਫਰਮਾਇਆ ਇੱਕ ਮੇਰਾਜ ਇਹ ਹਜ਼ੂਰ ਜਦੋਂ ਹੋਇਆ ਤੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਚਾਰ ਰਾਜਾ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਹੋਇਆ ਤੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਚਾਰ ਵਾਰੀ। ਪਹਿਲਾਂ ਰਾਜਾ ਗੋਦਿਆਂ ਦੀ, ਪਹਿਲੀ ਮੇਰਾਜਾ ਗੋਦ ਅੰਮਾ ਦੀ, ਦੂਜੀ ਨਾਨੇ ਦੀ ਅਸਾਰੀ ਤਰੀ ਜੀ ਮੇਰਾਜ ਓਏ ਹੇਠ ਖੰਜਰ ਦੇ ਵਾ ਸੈਯਦ ਨਮਾਜ਼। ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਕਿ ਭਲਾ ਸ਼ਾਹ ਜੀ ਬੈਠੇ ਉਹਨੇ ਤ੍ਰੀਜੀ ਮੇਰਾਜ ਓਹ ਖਜਰ ਦੇ ਵਾ ਸੈਯਦ ਨਮਾਜ਼ ਗੁਜ਼ਾਰੀ। ਚੌਥੀ ਮੇਰਾਜ ਐਨੋਕ ਪੜੇ ਕੁਰਾਨ ਕੋਈ ਕਾਰੀ
حضرت امام علی مقام نانے دے کندیاں تو سوار جدے واسطے سجدہ میرا رسول لمبا کرے انہوں حسین آندے نے جدے لئی میرا نبی منبر چھوڑے انہوں حسین آندے نے جدے لئی میرا مصطفیٰ خطبے دے دوران اٹھا کے سینے نہ لا لوے تے پھر خطبہ شروع کرے انہوں حسین آندے نے اے نبی کول تے جبریل آوے تے حسین نو کنے دسیا بھی بتر پوریاں ہو گئیاں نے ہوئے ہوئے نہیں سمجھ نہیں آئی لاجپال حسین نے پتر جدو میری سرکار نے پوریاں تسبیحاں پڑھیاں حسین اترے کر چلے گئے جا گرد کتی اما اجنا نے سجدہ کی تائیں میں نانے دیکھنے آتے سوار ہو گیا بی بی نے فرمایا بے شہزادے آئین نہ کیتا کر میرے بابا نو تنگ نہ کریا کر عرض کیتی اما نانا نے پتر تسبیحاں پڑیاں نے تے بی بی کہندیاں نے نانا تنگ نہ کیتا کر سونے حسین نے عرض کیتی اما اے پریشان ہون دی لوڑ نہیں گھبران دی لوڑ نہیں او وی ویلا آئیں نانے پتر پڑیاں نے میں بہتر قربان کرنے نے مسلمان ذرا غور فرما ایمان والیاں دی نشانی اللہ فرماتا ایمان والے بال گواں تے خرچ کر دے نے فرمایا جان دی واری آ جائیں تے جانی جہاد کر دے نے پروردگار نے فرمایا ان المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا باموالهم وانفسهم في سبيل الله اولئك هم الصادقون فرمایا ایمان والیاں دی نشانی فرمایا مال بھی خرچ کردے نے تے جدوں جان دی لوڑ پوے جان وی میری راہ چ وار دیندے نے جان وی دے دیندے نے مال دی گل پہلے تے جان دی گل بعد وچ اور حکمت اے سی جڑا بندہ مال نہیں دے سکدا اونے جان کتھے دینی جنوں پیسہ اتنا پیارا ہے اپنا بل 20,000 بھی دے تے مسیتے دین ہوے بھی اللہ نے تنخواہ ودائی ہے تے اس چوں میں 5,000 دینا ہے تے جدوں چولی پھردی ہوے اودوں 100 تے گل آ جاتی ہے پہلے دن 5,000 دا ہوندا ہے پھر اولی اولی تھلے ٹر جاندا ہے تے اللہ دسیا بھی ویکھنا جڑا مال نہ دے جان کتھے لوے گا حسین نے یاد انج کیتا رات بچپنے حسین نے یاد کیتا اپنے رب نو یاد کیتا ڈولیا کوئی نہیں حسین کلا اے یاد رب دی حسین سجنا وچ میں یاد رب دی مکہ چھڈیا اونوں یاد کردا جا رہیا اے مدینہ چھڈیا اونوں یاد کردا جا رہیا اے کربلا ول ٹریا اونوں یاد کردا جا رہیا اے خیمے لگ گئے اپنے رب نو یاد کردا جا رہیا اے اونوں محمد دتا اے اونوں یاد کردا جا رہیا اے عباس دے بادو دے چھوڑے اونوں یاد کردا جا رہیا اے علی اکبر دیا سونا پتر دتا جدی شکر نبی دے نال رل دی مدینے والے آن کے آندے نے سونا حسین علی اکبر دی زیارت کرا دیں کملی والے نو ویکھن نو جی کردا اے علی اکبر دی شکل کملی والے نال ملدی اے علی اکبر واریا اونوں یاد کردا جا رہیا اے علی اصغر واریا اونوں یاد کردا جا رہیا اے حسین نے اپنے رب نو یاد انج کیتا عاشقوں غور کریا اے انج یاد کیتا تڑ لے دائیں سر لے دائیں پھر بھی اونوں یاد کری جا رہیا جنہاں نو اج تک سمجھ نہیں سنائی وہ شہید کینوں آندے نے
ਤੇ ਨੋਕ ਨੇ ਇਹਦੇ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਕੇ ਦੱਸਿਆ ਕਿ ਵੇਖੋ ਸ਼ਹੀਦ ਇਹਨੂੰ ਆਉਂਦੇ ਨੇ ਜ਼ਿੰਦਾ ਆਉਂਦਾ ਹੈ ਨੋਕ ਨੇ ਇਹਦੇ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਿਆ ਜਾ ਰਿਹਾ ਹਜ਼ਰਾਤ ਮੁਹਤਰਮ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਅਲੀ ਮੁਕਾਮ ਨੇ ਆਪਣੇ ਰੱਬ ਨੂੰ ਯਾਦ ਕੀਤਾ ਤੇ ਰਾਤ ਹੋਵੇ ਤੇ ਦਿਨੇ ਦਸ ਮੁਹਰਮ ਹੋਵੇ ਤੇ ਖੈਮਿਆਂ 'ਚ ਦੀਵਾ ਬੁਝਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਜਾਏ ਜਿਹਦਾ ਜੀ ਕਰਦਾ ਤੁਰ ਜਾਓ ਮੈਂ ਕਿਆਮਤ ਨੂੰ ਸ਼ਿਕਾਇਤ ਨਹੀਂ ਕਰਾਂਗਾ ਜਦੀਦੀ ਮੇਰੇ ਖੂਨ ਦੇ ਪਿਆਸੇ ਪਰ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਉਸ ਜਿਹੜੇ ਨਾਲ ਸਨ ਸਾਰੇ ਹੁਸੈਨੀ ਸਨ ਫਰਮਾਇਆ ਅੱਬਾਸ ਉੱਠ ਦੀਵਾ ਬਾਲੇ ਨਾ ਚਿਰਾਗ ਬਾਲ ਤੇ ਵੇਖਿਆ ਤੇ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਮੌਜੂਦ ਨੇ ਜੇ ਮਿੱਠੀ ਮਿੱਠੀ ਸੁਬਾਨਾ ਅੱਲਾ ਕਹੋ ਤੇ ਮੈਂ ਵੀ ਜਾਣ ਦੀ ਤਿਆਰੀ ਕਰਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਮਿਜ਼ਾਜ ਵੇਖਦਾ ਪਿਆ ਕਿਉਂਕਿ ਮੇਰੇ ਕੋਲ ਨਾ ਤਾਂ ਗਿਰਾ ਬਣਨੀ ਆਉਂਦੀ ਹੈ ਤੇ ਨਾ ਮੇਰੇ ਕੋਲ ਦੋ ਸ਼ੇਰ ਨਹੀਂ ਮੈਂ ਤਾਂ ਜਿੰਨਾ ਕੋ ਪੜ੍ਹਨਾ ਬਸ ਖੈਰ ਹੋਵੇ ਤੁਹਾਡੀ ਹਜ਼ਰਾਤ ਗੌਰ ਕਰਨਾ ਇਮਾਮ ਅਲੀ ਮੁਕਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਚਲੇ ਜੋ ਜਿਹਦਾ ਜੀ ਕਰਦਾ ਪਰ ਵੇਖਿਆ ਤੇ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਮੌਜੂਦ ਨੇ ਉਹਨੇ ਕਦੂਰ ਸੌਦਾ ਵੇਖ ਵਖਾ ਕੇ ਤੇ ਮਰਨਾ ਲੁੱਟ ਲੁੱਟਾ ਕੇ ਆਏ ਓਏ ਬੋਲੋ ਯਾਰ ਅਸਲ ਬਾਤ ਇਹ ਹੈ ਪਿਛਲੇ ਦਿਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਇੱਕ ਜੁਮਲਾ ਫਿਲਵਤੀ ਮੇਰੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਆਇਆ ਔਰ ਮੈਂ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਤਵੱਜੋ ਕਰੋ ਹੁਸੈਨ ਦਾ ਡਟਣਾ ਕੀ ਸੀ ਕਿ ਹੁਸੈਨ ਡਟ ਕੇ ਦੱਸਿਆ ਅੱਜ ਮੈਂ ਡਟ ਕੇ ਯਜ਼ੀਦ ਦੇ ਅੱਗੇ ਨਾਰਥੀ ਬਲੌਲ ਦੇ ਅੱਗੇ ਬਾਤਲ ਫਰਸ਼ ਦੇ ਅੱਗੇ ਡਟ ਕੇ ਹੁਸੈਨ ਜਾ ਰਿਹਾ ਵਾਂ ਤੇ ਫਰਮਾਇਆ ਉਮਰ ਤੂੰ ਦੱਸਣਾ ਚਾਹਨਾ ਵਾਂ ਅੱਜ ਹੁਸੈਨ ਡਟਿਆ ਖਾਦਮ ਹੁਸੈਨ ਵੀ ਆਉਂਦੇ ਰਹੇ ਮੇਰੇ ਖਾਦਮ ਕਿਆਮਤ ਤੱਕ ਆਉਂਦੇ ਰਹਿਣਗੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੋਏਗਾ ਡਟਣਾ ਕਿਵੇਂ ਮੈਂ ਖਲੋਣਾ ਕਿਵੇਂ ਮੈਂ ਜਫਾ ਕੀ ਤੈ ਕਿਸੇ ਗਰਦਨ ਵਫਾ ਸ਼ਾਰੋ ਕੀ ਕਟੀ ਹੈ ਪਰ ਸਰੇ ਮਿਦਾ ਮਗਰ ਜੁਕੀ ਤੋ ਨਹੀਂ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਅਲੀ ਮੁਕਾਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਜਨਾਬ ਜਦੋਂ ਫਰਮਾਇਆ ਨਾ ਤੇ ਸਾਰੇ ਬੈਠੇ ਨੇ ਆਕਾ ਹੁਸੈਨ ਫਿਰ ਮੌਜ ਚ ਆਏ ਫਿਰ ਮੈਂ ਗੱਲ ਸੁਣੋ ਵੀ ਸਜਣੋ ਧਿਆਨ ਉਤਾ ਕਰੋ ਇਰਫਾ ਉਹ ਰੂ ਸਕੂ ਮਨ ਜ਼ਰੂਰ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਉਤਾ ਧਿਆਨ ਮਾਰੋ ਜਦੋਂ ਧਿਆਨ ਮਾਰੇ ਨਾ ਤੇ ਇਹਨਾਂ ਹੁਸੈਨੀਆਂ ਨੂੰ ਜੰਨਤ 'ਚ ਆਪਣੇ ਠਿਕਾਣੇ ਨਜ਼ਰ ਆ ਗਏ ਹਾਂ ਛੋੜ ਦਿੰਦੇ ਇਹਦਾ ਮਤਲਬ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁਣ ਤਾਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਵੀ ਨਹੀਂ ਰਹੀ ਫਰਮਾਇਆ ਉਤਾ ਧਿਆਨ ਮਾਰੋ ਬਾਈ ਸਾਕੀ ਸਾਹਿਬ ਉਤਾ ਧਿਆਨ ਮਾਰੋ ਉਤਾ ਵੇਖਿਆ ਤੇ ਜੰਨਤ ਦੇ ਮਕਾਨ ਨਜ਼ਰ ਆ ਗਏ ਮੁਰੀਦ ਕਹਿੰਦਾ ਜ਼ੋਰੇ ਕੀ ਕੀਤਾ ਜੀ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਜੀ ਕੀਤਾ ਮੇਰੇ ਨਾਨੇ ਨੇ ਜੰਨਤਾਂ ਵੰਡੀਆਂ ਨੇ ਮੇਰੇ ਨਾਨੇ ਨੇ ਕਦੀ ਮੱਕੇ ਚ ਜੰਨਤ ਵੰਡੀ ਏ ਕਦੀ ਮਦੀਨੇ ਜੰਨਤ ਵੰਡੀ ਏ ਕਦੀ ਮੇਰਾ ਨਾਨਾ ਕਿਸੇ ਮੈਦਾਨ ਚ ਖਲੋਤਾ ਹੋਵੇ ਤੇ ਜੰਨਤ ਵੰਡਦਾ ਏ ਫਰਮਾਇਆ ਅੱਜ ਹੁਸੈਨ ਦੇ ਦਿਲ ਚ ਦਲੀਲ ਆਈ ਕਰਬਲਾ ਦੇ ਟਿੱਬੇ ਦੇ ਮੈਂ ਜੰਨਤ ਵੰਡ ਕੇ ਨਾਨੇ ਦੀ ਸੁਨਤ ਦਾ ਮੈਂ ਜੰਨਤ ਤਕਸੀਮ ਕਰਾਂ ਫਰਮਾਇਆ ਨਾਲੇ ਦੁਨੀਆਂ ਨੂੰ ਦੱਸਣਾ ਚਾਹਨਾ ਕੋਈ ਮੈਨੂੰ ਮੁਸਾਫਿਰ ਨਾ ਸਮਝੇ ਮੈਨੂੰ ਕੋਈ ਲਾਚਾਰ ਨਾ ਸਮਝੇ ਕੋਈ ਬੇਬਸ ਨਾ ਸਮਝੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਹੁਸੈਨ ਮੈਂ ਮੁਸਤਫਾ ਦਾ ਦੁਤਰਾ ਵਾਂ ਬਲਕਿ ਲਿਖਣ ਵਾਲਾ ਲਿਖਦਾ ਏ ਜਦੋਂ ਪਾਣੀ ਬੰਦ ਕੀਤਾ ਗਿਆ ਤੇ ਤੇਰੇ ਮੇਰੇ ਆਕਾ ਹੁਸੈਨ ਖੈਨੇ ਚੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਕਰਬਲ ਦਾ ਛਿਟਜਲ ਮੈਦਾਨ ਉਸ ਮੈਦਾਨ ਤੇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਨੇ ਜਾ ਕੇ ਵੇਖਿਆ ਇੱਕ ਪੱਥਰ ਨਜ਼ਰ ਆਇਆ ਪੱਥਰ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਪੱਥਰਾ ਤੂੰ ਜਾਣਨਾ ਏ ਮੈਂ ਕੌਣ ਆਇਆ ਵਾਂ ਪੱਥਰ ਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਮੈਂ ਜਾਣਨਾ ਵਾਂ ਤੂੰ ਮੁਸਤਫਾ ਦਾ ਦੋਤਰ ਆਏ ਇਮਾਮ ਅਲੀ ਮੁਕਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਪੱਥਰਾ ਮੂਸਾ ਨਬੀ ਤੁਹਾਡੇ ਖੁੱਲ ਆਵੇ ਤੇ ਪਾਣੀ ਦੇ ਛੋੜ ਦਿਓ ਮੈਂ ਮੁਸਤਫਾ ਦਾ ਹੁਸੈਨ ਆਇਆ ਪੱਥਰ ਨੇ ਆਖਿਆ ਲਜਪਾਲਾ ਮੈਨੂੰ ਉਠਾ ਦੇ ਸਹੀ ਥੱਲੋਂ ਪਾਣੀ ਦੇ ਚਸ਼ਮੇ ਜਾਰੀ ਹੋ ਜਾ ਜਦੋਂ ਪੱਥਰ ਨੇ ਉਠਾਇਆ ਥੱਲੋਂ ਪਾਣੀ ਦੇ ਚਸ਼ਮੇ ਜਾਰੀ ਨੇ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਨੇ ਪੱਥਰ ਫੇਰ ਉਸ ਚਸ਼ਮੇ 'ਚ ਰੱਖਿਆ ਪਾਣੀ ਨਾ ਪੀਤਾ ਤੇ ਨਾ ਲਿਆ ਵਾਪਸ ਆ ਗਏ ਕੋਈ ਬੰਦਾ ਵੇਖਦਾ ਪਿਆ ਉਸ ਆਖਿਆ ਖਾ ਤੇ ਪਾਣੀ ਪੀਣਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ ਪੱਥਰਾਂ ਦੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਿਉਂ ਕੀਤੀਆਂ ਜੇ ਫਰਮਾਇਆ ਕਰਬਲਾ ਦੇ ਟਿੱਬੇ ਤੇ ਅੱਜ ਮੈਂ ਗੱਲਾਂ ਤਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ ਮੈਂ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾਂ ਕਿਤੇ ਕੋ ਕਮੀ ਤੇ ਨਹੀਂ ਆ ਗਈ ਅੱਜ ਚੈੱਕ ਕਰਨਾ ਸੀ ਮੈਂ ਉਹੀ ਹੁਸੈਨ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਹੁਸੈਨ ਤੇ ਕਸ਼ਮੀਰ ਦਾ ਰੂਮੀ ਮੀਆਂ ਮੁਹੰਮਦ ਬਖਸ਼ ਰਹਿਮਤੁਲਾ ਲੈ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤਾਕਤ ਹੁੰਦਿਆਂ ਉਹ ਜਿੰਨਾ ਜ਼ੋਰ ਨਾ ਲਾਇਆ
بیٹھے من رضائی اے دنیا اتار او پیاسے ٹری گئے یار دین دنی دے سائی اے دنیا اتار اے پیاسے ٹری گئے یار دین رات خیمیا چ قرآن پڑھیا جاوے کربل دے ٹبے تے بھی نماز پڑھی جائے تے اسی اے سی لگے ہون گرمیاں چ ہیٹر لگے ہون سردیاں چ تے نماز پڑھنی اوکھی اقبال نے کہا وائز قوم کی وہ پختہ خیالی نہ رہی برکت بھی نہ رہی شعلہ مکالی نہ رہی رہ گئی رسم اذاں روح بلالی نہ رہی فلسفہ عام ہے تلقین غزالی نہ رہی مسجد مرثیہ خاں ہے کہ نمازی نہ رہے یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے مسجداں کچیاں تے نمازی پکے تے مسیتاں پکیاں تے نمازی کچے روزیاں دا مہینہ ہوئے تے پجے ہونا میلاد دا مہینہ ہونا تے پتہ لگنا بڑے عاشقاں اگے پیچھے پتہ کوئی نہ حضرات آؤ میرے آقا حسین نے دسیا کہ حسینی ہوے جدا تعلق نماز نہ لے حسینی ہوے جدا تعلق قرآن نہ لے اور الحمدللہ آل سنت تو بختاں تے ناز کریا کر تینوں کسے گھر وچ آل دا ذکر نظر آئے گا تے قرآن نہیں نظر آوے گا تے کسے گھر قرآن دی بڑی تبلیغ ہے تے آل تو نفرت ہے آل دے بارے بغض ہے تو کڈے نصیباں والا ہے قرآن بھی تیرے کر رہے تے مصطفیٰ دی آل بھی تیرے کر رہے پر فرمایا قرآن تے آل دا تعلق ہے جتھے آل ہے اوتھے قرآن ہے تے جتھے قرآن ہے اوتھے آل ہے حضرات صحرا دب تے تے سجدہ کر کے حسین نے دسیا کہ لوگو ایدے نال سخت سجدہ کوئی نہیں آؤ اپنے مالک دی بارگاہ چ جھک جانا پھر اسی آنے ہاں الحمدللہ ساڈا عقیدہ ہے جڑا حسینی ہے وہ ڈول نہیں سکدا وہ نٹھ نہیں سکدا وہ بھج نہیں سکدا کیونکہ عاشق نے آکھیا جیڑا وی جگ تے بن گیا چلا حسین دا انہیں کدی نے چھوڑنا پلا حسین دا انہیں کدی نے چھوڑنا پلا حسین دا جیڑا جگ تے بن گیا چلا حسین دا انہیں کدی نہیں چھوڑنا پلا حسین دا پوچھو میرے تو کس جگہ ملتا ہے او خدا پوچھو میرے تو کسی جگہ ملتا ہے او خدا نگری فاطمہ دی محلہ حسین دا نگری فاطمہ دی محلہ حسین دا دین چھوڑنا پلا حسین دا ساکی بھائی آپ دی فرمائش جی ضرور پڑھ دینا کیونکہ اسی محفل تاں سجائی ذکر تاں سجایا لوکاں نو دسنے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں دیکھنا باتوں میں نیا نا
لوگوں مصطفیٰ فاطمہ حیدر و شبیر و حسن مصطفیٰ فاطمہ حیدر و شبیر و حسن یہ وہ ہے پنج تن کا گرانا لوگ عظمت آلِ نبی بھول نہ جانا لوگ عظمت سارے رال کے پڑھیے پھر انشاءاللہ میں ایک چھوڑ لگا سارے عظمت آلِ نبی بھول نہ جانا لوگو جب فرشتہ اے چل یوسف کا تھا رفیع پوچھے جب فرشتہ اے چل یوسف کا تھا رفیع پوچھے میں گدائے در زہرا بتانا لوگوں میں گدائے در زہرا بتانا لوگوں عظمت آلِ نبی بھول نہ جانا اخر دعوانا